الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصم، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر، يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر، ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. وقال النبي صلى الله عليه وسلم: يا أيها الناس، قد أظلكم شهر عظيم مبارك، شهر فيه ليلة خير من ألف شهر، شهر جعل الله صيامه فريضة وقيام ليلة تطوعا، من تقرب فيه بخصلة كان كمن أدى فريضة فيما سواه. اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں ڈال دو طوق محمد کی غلامی کا۔ نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمدی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعین، اگرچہ مرچی مئے مسجد ءَ تبلیغی جماعت یتکا چہ سوات چی، آنی خواہش ہمیش اردو بہ بی، لیکن چونکہ مئے بازیں مردم پدا اردو نہ سمجھا، ایران خاص کر مردم، تو ہمانی خاطرہ ما بلوچی ءَ گپ جنگ ءَ اوں۔ تو بہرحال کہ ما معذرت طلب کیں وتی تبلیغی جماعت حضرات چی، میں معذرت چاہتا ہوں کیونکہ بہت سارے لوگ اردو نہیں جانتے، وہ چاہتے کہ بلوچی میں ہی بیان ہو، اور آپ لوگ بلوچی نہیں سمجھتے تو آپ لوگ چاہتے ہیں اردو میں بیان ہو، لیکن بیچ بیچ میں تھوڑی بہت اردو انشاءاللہ درمیان میں انشاءاللہ کچھ نہ کچھ باتیں ضرور کروں گا، لیکن بیان بلوچی زبان میں ہوگی۔ تو بہرحال عزیزان گرامی، رمضان آمد آمدی، بالکل کم روچ بچتا نوں رمضان ءِ آہگا پہ زندگینانی واسطہ۔ اور یقیناً ہر مسلمان رمضان ءِ ہر طرف ءَ چہ انتظار ءَ اِنت و منتظر اِنت، کسے توکا کہ ایمان است۔ اور یقیناً کہ رمضان ءِ ماہ یک بلائیں بابرکتیں ماہے، سکیں عظیم الشانیں ماہے۔ سال ءِ 12 ماہ، 11 ماہ اللہ ترا داتا۔ تو اشی توکا خورد و نوش کنے، تو اشی توکا مطلب اشیں کہ روچگا بے ترا ثواب رسی، روچگ نہ بے تئی سرا کوئی گناہ نہ بی۔ لیکن رمضان ہما بابرکتیں ماہ ایں کہ اشی توکا انسان وتی نہ چلی۔ ہاں، الا یا کہ مریض ایں یا مسافر ایں، تو اللہ پاک ءَ یہ احکام بیان کتگ انت۔ لیکن اگر یک مردمے صحت مند و سلامت ایں، مقیم ایں، برابر ایں، لیکن روچگ نداری، جیسے کہ بعض مردم ہستیں، آنی عادت ہمیشیں کہ منا معدہ ایں، حالانکہ اللہ و بہتر زان کہ ترا چہ قد بیماری است، لیکن صرف ہما بہانہ بازی حد تک بعض مردم روچگ نداری۔ تو دنیا ءِ توکا تو اگر یکے را رد دیے یا وتی نفسا رد دیے، وتی جندا رد دیے، کچھ بھی کرے، لیکن عند اللہ مردم ہچ بچت نہ کن۔ قیامت کے روز بھی اللہ پاک انسان ءِ جندا را بند کن، بالکل آرا خاموش کن۔ نوں اللہ حکم داں، او اعضاء شما گپ بجنے، ہمیں معدہ قیامت تک گوشی یا اللہ اشی دروگ بست۔ اشی دروگ بستا، من بالکل اشی ایر وڑ نہ بوتا کہ اے روچگ داشت مکن۔ تو انسان گوشی وتی اعضانا کہ شما مرچی منی خلاف گواہی دیگا ئے۔ آ اعضا گوشاں مارا ہما اللہ حکم داتا کہ ہما اللہ مارا جوڑینتا۔ تو لہذا رمضان ءِ ماہ چاہے گرماگا کپی شر، ای وڑے وشیں موسم کپی شر، آرا ہچ فرق نہ پڑیت۔ لیکن تئی سرا حکم ایں کہ تو روچگ بدارے۔ تو اللہ ءَ اے ماہ وتی کتا، اے ماہ یعنی خاص اللہ ءِ واسطہ ایں۔ اللہ ءِ رسول فرمائیں، اللہ فرمائنی، "الصوم لی وانا اجزی به"، کہ روچہ خاص منی واسطہ ایں اور اشی ءِ بدلہ بھی خاص من اللہ وت دئی۔ چیا اے انچیں عبادتے کہ اے یک طویلیں عبادتے، اے انچیں عبادتے کہ اشی توکا ریا و رو کنگی نہ بیت۔ پہ ریا و رو واسطہ مردم حجا بھی شتو کاں، عمرہ بھی شتو کاں، ریا و رو واسطہ نماز بھی کتو کاں، ریا و رو واسطہ مردم صدقہ و خیرات بھی کتو کاں، چہ دنیا گندگا ایں۔ بلے روچگ انچیں چیزے اشی توکا تو بالکل زانت نہ کنے کہ مردم روچگی یا نہیں۔ اے تئی و اللہ ءِ درمیان۔ ہو سکتا ہے مردمانی دیما تو بزگ بزگ ئے، اودا کمرہ چپتگ و اتکگ وارتا زبردست پر کتا وتار، چو ہم بیت۔ بعض مردم ہستیں روچگ نہیں، بلے مردمانی دیما چو بزگیں تو گوشے زانا اشرا بارے چون وقت یہ گوژنگی۔ تو یعنی اشی توکا ریا و رو نیست، یا تو تو روچگ ئے یا تو دپ پچے۔ اگر تو روچگ ئے، عند اللہ روچگ ئے، گڑا روچگ ئے۔ اگر نہ وارتا، گڑا تو دپ پچے، چہ مردمانی دیما ہر چوٹ بزگ بو۔ تو منی عزیزاں، مستریں بدبختی اللہ رسول فرمائیں، ہما مردم واسطہ انت کہ رمضان ماہ اتک اور آئی مغفرت وتی کت کنائینت نہ کو۔ رمضان اتک و رحمت آرا حاصل نہ بوتاں۔ رمضان اتک اور آ چہ جہنما چی نہ بچے۔ رمضان اتک و آئی رمضان قدر و قیمت نہ کت۔ سکیں بلائیں اللہ رسول فرمائیں، اے مردم بدبختی۔ تو منی عزیزاں، صاف ظاہری بدبختی، ایشی آسانی مثال ہمیشی کہ ترا یک جاگہے ءَ برتا، بھئی ادا ہرچی گرے بگر، ہرچی زورے بزور، ہرچی زرت کنے بزور، زر ترا کلداری نہ لگی، بس بزور۔ ڈنا بلائیں 12 ویلری اوشتاتا، 16 ویلری اوشتاتا، بلائیں گاڑی اوشتاتا، بلائیں ٹریں گاڑی پر کن۔ لیکن تو آئی توکا شتے، ناچ چارے، گانا چارے، ادا چارے، اودا چارے، اودا لیب کو، اودا لیب کو، اوژنا کو، رندا گیری، رندا گیری، ٹیم پورا بو، بھئی بیا نو دراہگی۔ من ہچ نہ زرتا، گڑا ترا کئے اشتا مزور؟ پوری ماہ ترا داتا تو ہچ نہ زرت، ہچ نہ زرتا، نو پا درا۔ نو ہچ گونی خالی دست رو۔ لیکن دگہ یک مردمی پر رو کن تو رو۔ دگہ یک مردمے دبا کے زوریت، دگہ یک مردمے وتارا مکمل طور پر اللہ ءِ حوالہ کن، چنچو فرق انت۔ تو ای ماہ پیداک، ایشرا معمولی ماہ من تو مسمجھاں۔ قرآن و حدیث دوئیں ای ماہ تعریف کنگا انت۔ سبحان اللہ، رب کائنات فرمائنگا انت، شهر رمضان الذي أنزل فيه القرآن۔ رمضان کجام ماہ انت؟ رمضان ہما بابرکتیں ماہ انت کہ ایشی توکا نازل کو قرآن۔ قرآن وڑیں بابرکتیں کتاب اللہ رمضان توکا نازل فرمائیں۔ اللہ پاک فرمانی، ماہ توکا من قرآن آرا نازل کت۔ اے قرآن کجام کتاب انت؟ هدى للناس، مردمانی واسطہ ہدایت کتاب انت۔ ہر کجام مردم آرگا شومیا جتا گڑا بزاں چرے کتاب چی دور انت۔ ہر قومی کہ بدبخت و نامراد انت بزاں کتاب چی دور انت۔ ہر انسان گمراہ و برباد و نشہ توکا انت، خرابیانی توکا انت، بزاں کہ کتاب چی دور انت۔ ہر کجام مردم اگر وتی ربارا فراموش کن، گڑا بزاں کہ چمی کتاب چی دور انت۔ یاد بدار، قرآن ہدایت کتابیں، قرآن ہما کتابیں کہ حبل، اے ہما ساد انت کہ اللہ پاک اشرا لونجان کتا، اے سادا بگر سیدھا جنتا برو۔ قرآن ہما کتاب انت، ہدایت ساد انت۔ اگر تو ہدایت سادا نگرے تو چون منزل مقصودا سر بے؟ کدی بھی تو سر بوت نہ کنے۔ تو اللہ پاک فرمائنیت، اے کتاب ہدایت انت، وبینات من الہدی والفرقان۔ اے کتاب ہدایت انت، فرقان انت۔ قرآن فرقان انت، فرقان مطلب اش انت کہ ترا فرق دنت۔ اے کفر ایں، اے شرک ایں، اے بدعت ایں، خرابیاں ایں، غلطی انت۔ قرآن ترا فرق داں، اے شری حرابی۔ قرآن ترا سوج داں، قرآن ترا گوشی کہ دو راہ انت۔ دو راہ ترا اللہ پاک پیش داشتا، وہدیناہ النجدین۔ دو راہ ترا اللہ پیش داشتا۔ تو کجام راہ زورے، کجام راہ سلیکٹ کنے، کجام راہ روے، اللہ دو راہ ترا پیش داشتا۔ فألهمها فجورها وتقواها۔ اللہ گوشی، انسان من ترا بنائینتا، تئی توکا دوئیں چیز مان کتگاں، فجور بھی مان کتا، تقوا بھی مان کتا، بدی بھی مان کتا، شری بھی مان کتا، تئی توکا اے دوئیں صفت مان کتگاں۔ نو تو کجام راہ اختیار کنے، تو کجام راہ زورے؟ شری راہ زورے، تئی واسطہ شری راہ انت۔ خرابی راہ زورے، تئی واسطہ خرابی راہ انت۔ والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا۔ ہر کجا مردم کہ مئے راہ کوشش کنت، ہر کجا مردم کہ نیکیں راہ زوری آئی سرا چلیت، اللہ پاک فرمائنیت، ما یہ راہ پرائی واسطہ آسان کئیں، توفیق من اللہ وت دئیں۔ ما آئی ءَ را وت توفیق دئیں، پر تئی واسطہ اللہ وت راہ آسان کنت۔ لیکن اگر تو گوشے نا، من نہ رئیں سیدھیں راہ، من غلطیں راہ رئیں، تو اللہ پاک ترا غلطیں راہ پدا یلہ دنت۔ تو گوں غلطیں راہ، خرابیں راہ، یہاں تک کہ تئی موت واقع بیت، پوری زندگی یعنی تباہ۔ اے زندگی گپا نہ ہوں ما، اے زندگی معمولی زندگی۔ 60 70 سال زندگی، 100 سال زندگی، پوری زندگی یعنی قیامت والا زندگی۔ قرآن پچ کن بچار، اللہ پاک فرمانی، خالدین فیہا ابدا، ہمیشہ ہمیشہ زندگی۔ ہما زندگی جو کدی ختم نہ بیت، سالانی سرا نہیں، کروڑ و کربانی سرا نہیں، حساب سرا نہیں، لا متناہی، ان لمیٹڈ۔ آ بلائیں تئی زندگی، بلائیں ٹریں زندگی۔ آ زندگی کدی ختم نہ بیت۔ آ زندگی ءَ اگر تو جنت ءَ شتے تو پریشان نہ بے، غم نہ بے، بیمار نہ بے، سیمار نہ بے، تکلیف نہ بے، پریشان نہ بے، پوری زندگی تئی خوشحالی توکا گوزیت۔ لیکن اگر خدا نخواستہ دومی سیڈ بوت گڑا تباہی انت، بربادی انت۔ پمیشا اللہ فرمائنیت، فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز۔ ہر کجا مردم گندے جہنم ءَ چہ بچت، جنتی بنت، ہما مردم کامیاب انت۔ وذلک الفوز الکبیر۔ دیگہ جاگہ اللہ پاک فرمائے، ذلک الفوز العظیم۔ کامیابی و ہمیشی تئی قیامت کامیابی بیت۔ دنیا ءِ توکا بازیں سیرینی گوستا، بازیں فرعون و نمرودی گوستا، بازیں شدادی گوستا، بازیں مخلوقی اتکا شتا، بازیں بش و بارے چچے چونے چونے انسان دنیا توکا ما شما دیستا، لیکن آخرت اگر تی کامیاب بوت، گڑا تو کامیاب ئے۔ لہذا اللہ پاک فرمائنگا انت، اے کتاب ترا ہدایت داں، ترا فرقان داں، ترا راہ داں۔ انچو کہ سونارانی کرا کسوٹی بیت، سہرا را لتاری گوشی اصلی نقلی کسوٹی انت۔ آ سہرا دمانا گوشی گوں پہ لتارگا، پہ رگڑگا۔ ہمے پیما اے قرآن تئی کسوٹی انت۔ قرآن ترا گوشی چی شریں، چی خرابیں، چی بدعتاں، چی شرکاں، چی غلطاں، کجام چیز ثواب، کجام چیز غلط، درو ترا قرآن گوشی۔ قرآن نیمگا بیا تو سہی۔ قرآن ترا درسی چیزاں تچک کندنت۔ قرآن تئی توحید و ہدایت ترا تچک کندنت۔ لیکن قرآن چہ کہ دور ہے، گڑا ظاہر ہے کہ گڑا دوری مردم و دور انت۔ دور کہ کی بھی بزاں دور انت۔ دوریں چیز کسان نظر کیت۔ دوریں چیز اول گندگا نہ بے گڑا کسان انت۔ چہ دور انت۔ تو قرآن چہ ہمینچو دور بے، ہمینچو تو مغرور بے، ہمینچو تئی زندگی یعنی رحمت چی دور بی، گڑا فائدہ چی؟ تو اللہ پاک فرمائنگا ہے، قرآن قریب بیائیت، اے ماہ توکا من قرآن نازل کتا، اے ماہ توکا قرآن نزول بوتا، اور اے ماہ توکا تراویاں کہ تو وانے پوری قرآن تئی گوشا کپیت۔ من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر کجا مردم کہ تراویاں اوشتی، ہر کجا مردم کہ رمضان شپاں زندگ کاں، رمضان قیام کاں، اللہ پاک فرمانی آئی سجیں گناہ معاف کنگ بنت۔ یہ ہما ماہ ایشی شپ بھی کارآمد، ایشی روچ بھی کارآمد، شپ روچ درا ایشی تی واسطہ خیر و برکات انت۔ تو ایشی ماہ ضائع مکنت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم رمضان آمد آمد خطبہ دات۔ اللہ رسول مردمان سرپدی دات۔ واجہ فرمائیں، یا ایھا الناس، او مردمان، او مردمان، قد اظلکم شہر عظیم مبارک۔ شمے سرا سایہ فگن بوگائیں، شمے سرا پیداک انت، شمے سرا سائے کنگ لوٹگائیں، یک انچیں ماہے کہ عظیمیں ماہے، مبارکیں ماہے۔ شہر فیہ لیلۃ خیر من الف شہر۔ اے ہما ماہے کہ ماہ توکا یک شپے ہستیں کہ آ شپ 1000 ماہ عبادت چی بہتر انت۔ یکیں ماہ توکا دگہ یعنی 84 سال مانے۔ یکیں ماہ توکا یک شپیا 84 سال و 4 ماہ مان انت، 1000 ماہ مان انت۔ اے کوئی حدیثی گپے نہیں، صرف حدیث تک محدود نہیں، قرآن ترا گوشگائیں۔ قرآن ترا گوشگائیں، سورۃ القدر بچار ترا گوشگائیں کہ اللہ پاک فرمائنگائیں کہ ایشی یک شپی 1000 ماہ چی بہتر انت اور آ شپ رمضان توکا انت۔ لہذا اگر تو رمضان عزت کنے، قدر کنے، احترام کنے، گڑا یقیناً کہ شپ تی دستا انت۔ اگر نہ تو شمری مارکیٹا، بازارا رونق چاری، ای گلی پرا گلی بیری سامان چاری، مری بوٹ و چوٹ چاری، مری وتی واسطہ شاپنگ کئی، مری بازارا ندارگ چاری، گڑا یاد بدار، ندارگ والا نئی شپ حاصل نبیت۔ لہذا وتی نظام الاوقات بہ بنائیں۔ رمضان جی ساری وتی شاپنگ بکاں، رمضان ساری وتی تیاری بکاں۔ دگہ چی تیاری تو کنے پدا؟ ہمیں چیزاں تئی جو تو عیدا پدا تر ضرورت تاں۔ آیا رمضان ساری گرگ نہ باں؟ بالکل باں۔ پہ وشی باں، سہولت سرا باں، رش کش چی ہم بچے۔ سمجھتے نا؟ تو یعنی چہ زحمہ بچے، چہ شلوک چی ہم بچے، سہولت گوما، آسانی گوما۔ رمضان آخری دہیں شپاں وتر اعتکاف بدار۔ اللہ رسول فرمائے، معتکفانی واسطہ ای شپ انت۔ ای شپا بپٹے آخری دہیں شپانی توکا۔ واجہ فرمائے، آخری دہیں شپانی تہا ای شپ بپٹے اشیا، درگیج اشیا، ای شپا حاصل کنت۔ واجہ فرمان کت، اللہ رسول ہر سال، ہر وقت اعتکاف نشت، تو آئی امتی ئے۔ تو آئی منوک ئے، اگر تو اعتکاف نشتے، چچکے بلائیں گپے۔ تو گوشگے مقصد اشیں، عظیم، عظیمیں شپی، عظیمیں ماہی۔ تو اللہ رسول فرمائیں، شهر جعل الله صيامه فريضة، اے ہما ماہ کہ اللہ اشی روچگانا شمئے سرا فرض کتا، اے ماہ روچگ شمئے سرا فرض انت۔ اے نہیں کہ یکی بسمی سنت ایں، نفلاں کسے داشت، داشت، نا، نا، فرض، قرض، فرض و قرض۔ تئی سرا فرض و قرض انت، تئی سرا لازم و ملزوم انت، تئی سرا ضروری انت۔ اللہ ءِ نیمگا چی تئی سرا حکم انت کہ ترا روچگ دارگ۔ اللہ ترا حکم دیگا انت۔ فمن شهد منكم الشهر فليصم۔ قرآن گوشگا انت، ہر کجا مردمی ماہ توکا کہ آرا اے ماہ ملت، ہر کا کہ ماہ توکا حاضر انت، یعنی سلامت انت، برابر انت، آئی سرا ضروری انت کہ آ روچگ بداریت، لازم انت، اللہ فرض کت۔ نو یک چیزی کہ اللہ فرض کتا، آئی توکا دگہ چون چورا نہ بیت۔ یقین کن مسلمان و انتظار بنت کہ کدی رمضان بیت۔ تو ہر مسلمان باید شوقے گوما روچگ بہ بیت۔ مزنیں تمنائے گوما، مزنیں یک، یعنی کہ یک احترامے گوما۔ یقین بکن، انگریز وتی مردمان گوشن، شما گژنگ بہ بیت، ڈیٹ بکنت، ڈیٹ بکنت، یعنی گژنگ بہ بیت، ڈیٹنگ بکنت، یہ ڈائٹنگ کنن باقاعدہ۔ سمجھتے نا؟ چیا گوشی، شی چی فائدہ ہے؟ سبحان اللہ، منا و ترا منی تی شریعت آلریڈی سال یک بری منا و ترا فرض کتا کہ من تو ہمیں کارا بکناں۔ خیر، ما آ نیت نہ کناں، میں نیت ثواب انت، میں نیت اللہ رضا انت، لیکن دنیائی فائدہ مارو حاصل بنت، دنیائی جو فائدہ حاصل بنت۔ روچگ داروکیں مردم کینسر سجی خلیات ہما نقصانات درو مرن۔ روچگ داروکیں مردمارا بیماری آ وڑ حملہ کت نہ کنت۔ حتیٰ کہ روچگ داروکیں مردم یقین بکن، اگر یک جاگہ یا ملبہ چیرا خدا نخواستہ یک جاگہ یا اچھی جاگہ کہ ورگ مرگ مبی، آ گزارہ کت کنت، آ انتظار کت کنت، صبر کت کنت، بنسبت دومی مردم کہ آ ہچبر روچگ نداشتا، آ دو روچ توکا زندگ بوت نہ کنت، آ صبر کت نہ کنت۔ چیا روچگ داروکیں مردم اللہ آئیارا یعنی انچیں یک پاوری دن، طاقتی دن، شرشا قوت مدافعت، قوت مدافعت ترا اللہ نیمگا چہ عطا بیت۔ یہ اللہ مزنیں شان ہے کہ انسان اللہ پاکی شان بدن۔ اور اللہ رسول فرمائے، جنت ہشت دروازگ انت۔ یک دروازگے نام انت ریان، باب الریان۔ واجہ فرمائے، شما زانے ای دروازگا چہ کے پتریت؟ یدعی به الصائمون، ہما مردم کہ روچگ داشتگیش، روچگ داروکیں مردمانا توار کنگ بیت، بیائے چمی دروازگا چی جنتا داخل ببیت۔ تو اللہ یک دروازگی صرف روچگ داروکیں مردمانی واسطہ کتا، ہما کہ روچگ دار ہمائی واسطہ یک دروازگی۔ تو اللہ ترا ای دروازگا چی کہ جنتا ببا، چچکی بلائیں شانی بیت۔ جنت ہشت دروازگاں اللہ رسول کہ بیان کتا، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائے، یا رسول اللہ، آیا چشیں بھی مردم است کہ جنت ہشتیں دروازگ پرے ادوک ببنت؟ جنت ہشتیں دروازگ آر توار بجننت؟ جنت ہشتیں دروازگاں چی آئی انٹری بوت کنت؟ واجہ فرمائے، نعم، ہو ابوبکر، او منا امید انت، ارجو من اللہ، منا امید انت کہ تو اے ابوبکر، تو ہما شخصیت ئے، تو ہما انسان ئے، تو ہما مردم ئے کہ اللہ ترا جنت ہشتیں دروازگاں چی، جنت ہشتیں دروازگ تر توار کنت۔ تو منی عزیزاں، وتر انچو بکن، وتی زندگی انچو ببنائیں کہ نماز دروازگ بھی ماں، صدقہ دروازگ بھی ماں، روچگ دروازگ ماں، حج و عمرہ و زکات، درسیں دروازگ تر توار بکناں، باب الجہاد تر توار بکن، درسیں نیمگا چی آواز بلگی۔ انچو گندے دکاندار چی، بیا واجہ ادا، بیا واجہ آ، اودا سیلمین، واجہ میدہ کرے بیا، اسی منی بیا، درو تر توار آئے۔ سمجھتے نا؟ درو گوشاں، ہر کا گوشی منی دکان بے، جی سر، جی سر، ہر کا کاں، جنت ہمیں وڑا جی سر، جی سر کن۔ تو کئی واسطہ جی سر کن؟ ہمائی واسطہ کہ ہمیں کردارانی مالک انت۔ پدا تئی وتی کیف کجام وڑا کہ تئی تب بی تو ہما دروازگا روے، چما دروازگا چی تو داخل ببے۔ کجام چیز کہ ترارا مطلب درساں چی زیادہ محبوب بوتا تو ہما دروازگا پسند کنے۔ مانا یک جنت پدا ہما جنت انت۔ تو منی عزیزاں، اللہ پاک فرمائنیت، کہ ما من شمے واسطہ آورتا، اے نہ کہ صرف شمے واسطہ اے روچگی، چر شما چی ساری بھی مخلوقانی واسطہ اے چیز بوتا۔ ضرور نہیں رمضان بہ بی، دگہ روچگ بوتا، دگہ حکم بوتا، دگہ ایام بوتگاں، کمتر گیشتر ہمے وڑ بوتگاں۔ انچیں انچیں قوم بوتگاں کہ آنا گپ نہ جنگانی روچگ بوتا، سجے روچ گپ مجن، پورے روچ گپ مجن، صرف ذکر بکن بس۔ گپ مجن، گپ جتی روچگ پرشیت۔ سمجھتے نا؟ تو ای وڑ ہم بوتا۔ منی خیالا گپ نہ جنگ ءِ روچگا چی انگا ای آسان تری۔ چیا گپ لازم مردم بیال بی۔ خیر بیالی ءَ روچگ نہ پرشی، بلے مردم بے گپ چون بوت کنت؟ یعنی بلے اللہ اگر حکم بوتی من ترا کنگی ات۔ لیکن اللہ آسان کتا، اللہ پاک سہولت داتا منا و ترا، حتیٰ کہ روچگ والے مردمارا عند اللہ اے سہولت حاصل ہے۔ اگر تو بیال بوتے تو دل سیرا وارتی روچگ نہ پرشیت۔ بیالیں مردم ہرچی وارت کم بوا، ہرچی وارتگی وارتگی آئی روچگ نہ پرشیت۔ لیکن ترانگا کہ کپ خلاص، نوتی گل گل بجا ہرچی دپاں دور بنا خلاص، روچگی نہ پرشتا۔ اینے کہ یکی وہم بکن منی روچگ پرشتا، نا نا، شریعت توکا وہم نیست۔ اللہ ترا وارینت، اللہ ترا چارینت، اللہ تی توکا نسیان آو، اللہ ترا خور، اللہ رسول فرمائے، اللہ ترا نوشارینت و وارینت۔ تو لہذا روچگ نہ پرشی مردمے پہ بیالی۔ بیالی حالتا بالکل روچگ نہ پرشی۔ چاہے انسان واب حالت احتلام بہ بی، روچگ نہ پرشی۔ چہ بیال بوتا۔ تو بیالی را مطلب اشی کہ اے رفع القلم انت ایش۔ قلم چست ایشی چی۔ سمجھتے نا؟ اللہ ایشی ترا روچگا نہ پروشی تئی۔ لیکن عظیم چونکہ یک فرضی تو لہذا من تو بایدیں بزانا کہ روچگے توکا چیچو احتیاط لوٹی، روچگے توکا چیچو ضروری ہے کہ من تو وتی احتیاط بکن۔ تو اللہ رسول فرمائنت، اللہ اشی روچگانا فرض کتا، وقیام لیلۃ تطوعا، شپ اشی قیام شمے واسطہ نفل انت، شمے واسطہ اوور ٹائم انت، شمے واسطہ یعنی مزنی نفع چیز انت۔ ہمینچو تو روچا روچگ داشت تو ثواب کمائیں، شپا بھی تو ثواب کمائیں کنے۔ شپا بھی تو تی ربا راضی کت کنے۔ شپا بھی تی واسطہ یعنی کہ پیکج موجود انت رب راضی کنگے۔ شپ روچ اشی توکا تی واسطہ عبادت انت۔ 24 گھنٹہ یعنی۔ تو شپا بھی وتی کامیاب بکنے۔ من تقرب فیہ بخصلۃ کان کمن ادی فریضۃ فیما سواہ۔ اگر تو رمضان توکا نفلی عبادت کنے غیر رمضان فرض برابرا، یعنی غیر رمضان جو فرض ثواب، رمضان ترا نفل وانگ ہمینچو ثواب۔ ومن ادی فریضۃ فیہ کان کمن ادی 70 فریضۃ۔ اگر تو رمضان فرض وانے، انچو کہ دگہ ماہ تو 70 فرض بوانے۔ 70 فرض، ایدگہ ماہ رمضان ءِ یک فرضے توکا ترا ہمینچو ثواب رسیت۔ رمضان ءَ تی فجر نماز غیر رمضان ءِ 70 فجر نماز برابر۔ یعنی ای وڑ بلائیں عظیمی ماہی۔ تو رمضان ماہ وتی تکبیر اولا بھی قضا مکنت۔ رمضان ماہ توکا پنچیں وقتا گوں تکبیر اولا گوں نماز بکنت۔ تکبیر اولا گوں وتی عبادت ہم بکنت۔ رمضان انچو بلگی کہ تو رب گوما مکمل طور پر راضی ہے اور رب ترا چی راضی انت۔ و اے نہیں کہ صرف رمضان تک محدود، اے پوری زندگی انچو کنگی، لیکن رمضان ترا گیشتر توجہ دیگی۔ رمضان چیا؟ اللہ رسول فرمائے، شیطان بند، شیطان درو قید، جہنم دروازگ بند، جنت دروازگ پچ، اعلان کنوک اعلان کنت، او نیکی کنوک، بیا گیش نیکی بکن، او بدی کنوک، وتر بدار، وتر سنبھال، وتی انانا بگر۔ رمضان یعنی اعلان بیت، من تو نوش کناں، لیکن اللہ نیمگا چی اعلان کنوک اعلان آئیں۔ انو ریڈو گپاں، بی بی سی لندن کجا کجا گپاں، من تو نوش کناں۔ یک 500 روپے والا ریڈو بیار، گیسی مان کا بچار چینل گے گپاں۔ گڑا ای ریڈو اشکو کا من تو چہ نوش کناں۔ اللہ ای صفت من توکا نہ کتا۔ اگر من تو چو سجی ریڈو و ٹی ویانی سے دنیا گپاں اش بکر، ما گنوک بس صاف ظاہر ہے۔ ہمیں وجہ حدیث توکا انت، اے ٹیما کہ میت چست کنگ بیت، میت کوکار کنت، میت گوشی، اذا وضعت الجنازہ واحتملها الرجال على اعناقهم ان كانت صالحة قالت قدموني وإن كانت غير صالحة قالت يا ويلها أين تذهبون بها يسمع صوتها كل شيء إلا الإنسان ولو سمعه لصعق۔ اے ٹیما کہ تئی میت چست بیت، مردم وتی کوپگا کننت، اے کوکار کنت۔ اگاں نیکیں مردمے گوشی، منا جلدی ببرے منی قبرا، منا جلدی سر کنت۔ إن كانت صالحة قالت قدموني، جلدی۔ اگر میت نیک ہوگا تو کہے گا، مجھے جلدی لے جاؤ، جلدی مجھے قبر تک پہنچاؤ، جلدی مجھے میرے قبر کے حوالے کر دو۔ لیکن اگر میت بد ہوگا، برا ہوگا تو کیا کہے گا؟ اے مجھے کہاں لے جا رہے ہو؟ مجھے مت لے جاؤ، میرے رشتہ دارو مجھے مت لے جاؤ، میرے بھائیو، او میرے عزیز و اقربا، مجھے مت لے جاؤ، مجھے رہنے دو، مجھے یہیں کہیں پڑے رہنے دو، مجھے قبر میں مت لے جانا۔ لیکن لے جائیں گے آپ کو، سب آپ کی آواز سنیں گے، جتنے بھی جنات ہیں، حیوانات ہیں، جتنے بھی جو کچھ بھی، لیکن آپ نہیں سن سکیں۔ کیوں؟ اللہ نے مہر لگایا ہے۔ انسان اگر اش بکن، گڑا آ دل ترکو بی۔ کولے یک نوجوان دل ترکو بی۔ گڑا آ دل ترکو بی، یقین بکن اگر اش بکن، وتی میت دفن ہی نہ کنت۔ میت ار بغیر دفن گڑا یلہ دینت۔ تو ہمے پیما آواز لگی، رمضان قدر کنوکاں قدر بکنت۔ او بے قدراں وتارا ای ماہ بدارت۔ ای ماہ وتارا بدارت۔ چیا کہ ای ماہ توکا گناہ بھی سک باز لکھگ بیت۔ انچو کہ ثواب زیادہ ہیں، گناہ بھی باز لکھگ بیت۔ تو وتی سنبھالی ضروری ہے۔ رمضان ماہ وتارا مردم بسنبھالیت۔ تو اللہ رسول فرمائنت، وهو شهر الصبر، ای ماہ صبر ماہ انت۔ والصبر ثوابه الجنة، صبر ثواب جنت انت۔ ای ماہ تئی صبر ماہ انت، صبر بکنت، تحمل بکنت۔ لازم ہے کہ انسان گژنگیں، باز مشونکی، باز سلیمی، باز سگریٹی، نو آئی دماغ جلدی خراب بی۔ تو ای ماہ صبر بکنت، ای ماہ وتی صبرا بدارت۔ وإن جهل على أحدكم جاهل وهو صائم فليقل إني صائم۔ اگر یک جاہلی گوں تو جاہلی کا، بگو نا بابا، من روچگوں، منی روچگا خراب مکن، من گوں تو انو ہچ بحث نہ۔ خان صاحب اگر برا نہ مانے، چونکہ جماعت آئی ہوئے تو زیادہ خان صاحب نسواری ہوتے ہیں، زیادہ اکثر میں نے جو دیکھا ہے۔ تو رمضان کا جب مہینہ آتا ہے تو روزہ تو ضرور رکھتے ہیں، لیکن اکثر دیکھا گیا ہے بڑے بڑے پتھر سے ایک دوسرے کو مارتے ہیں۔ بہت جگہ ایسے ہوا، بھائی کیوں مارا؟ بھائی ایک تو ہمیں نسوار نہیں کیا، یہ اوپر سے بک بک کرتا ہے، بکواس کرتا ہے، تو اس کو پتھر سے مارا بیچارے کو۔ تو کیوں مارا؟ اس لیے اللہ کے رسول نے فرمایا کہ صبر کرو، کسی کے ساتھ مت لڑو۔ کوئی آپ کے ساتھ لڑائی کرنا چاہے تو ہاتھ جوڑ کے کہو کہ بھائی میرا روزہ ہے، میں نہیں لڑنا چاہتا، مجھ سے بحث مت کرو اور اپنا روزہ بچاؤ۔ کیونکہ اگر آپ اپنا روزہ نہیں بچائیں گے، گالی گلوچ کریں گے، لڑائی کریں گے، خدا نخواستہ آپ کے ہاتھ سے کوئی مر جائے یا آپ نے کچھ اور گڑبڑ کر لیا تو کیا ہوگا؟ روزے کا ثواب اپنی جگہ، قتل کا گناہ اوپر آ گیا۔ بہت لوگوں نے ایسا کیا ہے۔ تو اس لیے رمضان کے مہینے میں خود کو بچائیں، احتیاط رکھیں۔ مہینہ صبر کا ہے، صبر کا بدلہ جنت ہے، لیکن خود کو سنبھالنا ضروری ہے۔ تو حضور صلی اللہ علیہ وسلم فرمائیں تو شہر المواسات، رحم دلی ماہ انت، احساس ماہ انت، ای ماہ بزگی ماہ انت۔ احساس بکن پلانی غریبی، باریں شر دبوجس نہیں، باریں شر سورس نہیں۔ رمضان انت، بزگ باریں محنت مزدوری کت کن نہ کن، مزدوری بزگ۔ اش چست کن، لچ جان، لچکاریاں انت، کار کت کن یا نہ کن۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم منا اتنا ہمیں چیز فرمائیں، من خفف عن مملوکہ فی غفر اللہ لہ واعتقہ من النار۔ اگر کسی رمضان وتی ملازم سرا آسانی بکن، وتی ملازم گما نرمی پیش بیت، آرا کم کار بگی، ترا اجرت بھی زیادہ بدن، کم وقت آرا بگی، آرا پیسہ بھی زیادہ بدن، اللہ اشی مغفرت کن، اللہ ای مالک مغفرت کن۔ شریں شریں جو دینداریں بہترین سیٹھاں، یقین بکن رمضان تنخواہ دیاں، گوشی اس مہینہ آپ آرام کریں، یہ آپ کا تنخواہ ہم آپ کو پہلے سے پیشگی دے رہے ہیں، آپ آرام کریں اس مہینے میں۔ چچکی بلائیں گپی۔ ای تی رمضان راشنا، ای تی عید چکانی شاپنگ زرا، ملازم آر خوش کرنے کے طریقہ وہ ہمیشی۔ اگاں نہ پوری زندگی بس ملازم پر تو کار کا، محنت کا، تو ہمیں سمجھگا کہ منی بس مزدور ہے۔ ای وش و عیدی روچ، ای وش و شر روچ، ای یعنی کہ روچگے رمضان روچ انگا آرا کار پرمائے۔ تو زانا روچگے، تو انسانی ہے، تو تکلیف ہے، زانا چی آسے نہیں۔ آ سنگے سر بنیتا، آ تکلیف نہیں، بلائیں بلائیں گونی چڑھے تو ای گونی آرا پورا نہ کتا، اڑے روچگے۔ کم تو آ بھی آئی سر رحم بکن۔ یہ اللہ رسول طرف فرمائے لگائیں، آئی سر بزگ بکن۔ اور رمضان یکی دومی مدد بکن، اللہ رسول فرمائیں۔ رمضان، انشاءاللہ دیمے جمعہ زکاة بارہ گپ بی، تو آئی تو تفصیل وت بیان بی، لیکن مختصری چیزا بسمجھت کہ اللہ پاک فرمائنیت، یعنی اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث انت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، وشهر يزاد في رزق المؤمن فيه، اللہ نیمگا چی ای ماہ توکا مومن رزق بڑی۔ ہر انسان یار تقریباً تو رپورٹنگ بکن، جست بکن، رمضان آرا اللہ پاک آرا ہمینچو وارینی جو ایدگہ ماہ وارت نہ کنت۔ ہنچی ہنچی چیز تو غیر رمضان دی دل نہ گوشی من بوری۔ غیر رمضان تو آ نگندے بی، ترا حاجت نیست۔ لیکن رمضان اللہ لوٹی تو بورے، رزق بڑی۔ رمضان توکا خوب یعنی بدیت۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم، بی بی عائشہ فرمائنی، اللہ رسول رمضان کہ اتکا انچو دست پچ بوتا، تو اشتا زانت کشوکے تیزی گواتی، انچو یعنی واجہ یعنی تیزی گوا بہترین وڑیا خوب خرچہ کتا، خوب داتا، خوب سخاوت کتا۔ تو من تو ہمائی امتی ہو۔ چی ضرورت کہ من تو یعنی وتی مالا زندگی بر بس، یعنی کہ دست مشتا کنن و رمضانی وڑی ماہ یک کسار مدیاں، یک کسی تعاون مکناں۔ تو ای چیز من تو وتی ذہنا چی باید در بکناں۔ ای مال اللہ داتا، اللہ را خرچی کن۔ یقین بکن قیامت انسان گوشی، میں پوری زمین نا سہرا چی پر کنگ و دیگا تیار و اللہ منا وتی عذاب بچا، اللہ گوشی نبی۔ و مروچی یک گٹی آپ، یک گٹی آپ، یک دانگی نا، کجا ترا بارت و سرو کن۔ پمیشا اللہ رسول فرمائے، من فطر فیہ صائما، ہر کجا مردما کہ رمضان یک روچک داروک یا روچک افطار کنائیں، ہر کا یک غریب ہر کے دبوجی بداں، کان لہ مغفرۃ لذنوبہ، آئی درسیں گناہ معاف کنگ بنت۔ ہمیں دبوج دیوکے، وعتق رقبتہ من النار، اشی گردن چہ جہنما چہ آزاد بیت۔ وکان لہ مثل اجر، ہمائی کرا روچک داشتگ و اشی ہمیں مالان زورگئے، آرا بھی ثواب پورا رسیت۔ آرا پرید، مطلب اشی ورگا اشی چیزے ہچ فرق نہ پڑی، آرا پورا ثواب رسیت۔ وقتی کہ اللہ رسول ای گپ فرمائیں، صحابان جست کو، قلنا یا رسول اللہ، لیس کلنا یجد ما یفطر به الصائم، مئے توکا ہر کسر واجہ گنجائش نہیں کہ یک روچک دار یارا دبوج بکنائیں، اشی مارا گنجائش نہیں۔ تو اللہ رسول چونیں جامع و مانیں جواب دات۔ کجام جواب؟ یقین بکن، ای جوابا سہر آپے من بلک۔ ای انچیں جوابی اللہ رسول دات، سبحان اللہ۔ فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یعطی اللہ هذا الثواب، یعطی اللہ هذا الثواب من فطر صائما علی تمرة او شربة من ماء او مضغة لبن۔ اللہ رسول فرمائیت، یک ترمپی آپ، یک کم شیر، یک گٹی آپ، گٹی شیر، اور ہمیں پیما دانگی نا، ای اگر تو آئی را دات بی تو ای ثواب حاصل کنے۔ یعنی دانگی نائے بستار چی، یک دانگی مائے مارکیٹ چی۔ اگر یک مردمے ستر غریب بہ بی، واللہ کہ دانگی نا زرت کت کاں، اگر تو ای شوقا بدارے کہ من بھی روچک دگرانی بھی ثواب منی بباں، تو بدے رمضان روچک داروکانا، بدے انچیں مردمانا، رب کعبہ قسم انچیں مردم مچم بیچارہ افطاری ٹیمبا آرا کس نداں، کسی کرا نلوٹاں، اسپی پوشاکاں، شرم و حیا کناں، کس را گوشت نکناں، وتی مطلب شیں روچگا پچوں پہ غریبی گوازیناں۔ تئی پرزونگا چی چی نی، لین پرزونگ پروٹا و ہرچی تو بگو، پکوڑا و سمبوسا و چھولا و بارے چی و چی و چی و چی۔ ہر وڑیں چیز تئی کرا موجود، چیا کہ ترا گنجائش است، ترا زر است۔ اگر تئی دل کٹگ لوٹی، گڑا غریب نہ لوٹی۔ تئی دل وشیں وراک لوٹی، آئی دل نہ لوٹی۔ تو بارے چی چی سجائنے، پدا تو وارت بھی نہ کنے، لیکن تئی نیت ترا ہمینچو نیلی کہ تو افطارا چی ساری وتی غریبانا بوارینے گو، وتی ہمسایگانا بوارینے گو، وتی کش و کریگانا بوارینے گو۔ کتنے لوگ افطاری کے وقت ان کو پانی کے سوا کچھ نہیں ملتا، پیسہ ہی نہیں ہے، سوکھی روٹی نہیں ملتی، لیکن جہاں کھانے والے لوگ ہیں وہ خوب کھا رہے ہیں، سب کچھ کھا رہے ہیں، ان کے سامنے انبار لگا ہوتا ہے، ان کے سامنے سب کچھ پڑا ہوتا ہے، لیکن یہ احساس نہیں ہوتا اگر میں انسان، میں روزہ تھا اور مجھے بھوک لگ رہی ہے، مجھے پیاس لگ رہا ہے، تو وہ اگلا بندہ بھی تو انسان ہے، وہ بھی تو اسی طرح کھانے کا طلبدار ہے، اسے بھی چاہیے، اس کو بھی بھوک مٹانی ہے۔ اگر آپ اس کو دیں گے، ثواب ملے گا آپ کو۔ اس کی ساری نیکیاں آپ کی، آپ کی مغفرت، جہنم سے آزادی، اللہ بھی آپ سے خوش ہوگا۔ کتنی خوشی کی بات ہے کہ آپ کتنے لوگوں کا روزہ اپنے اوپر، اپنے لیے ان کا ثواب حاصل کر رہے ہو، اور وہ بھی خوش کہ ہمیں لوگوں نے مدد دیا، ہمارا تعاون ہوا، ہمیں لوگوں نے راشن دیا، رمضان کا مہینہ تھا، لوگوں نے ہمیں ساتھ دیا اور سب کچھ ہمیں الحمدللہ مل گیا۔ اب ہمیں یہ فکر نہیں کہ ہم کیا کھائیں گے، کیا پیئیں گے۔ تو میرے عزیزو، اس چیز کا خیال رکھنا ہوگا۔ اگر منی تئی لوگا روح افزا ءِ بوتل کے، گڑا غریبی گندی آ بزگے دلا چی گوزی۔ رمضان ءَ دل کشی روح افزا و شربت، رمضان ءَ دل کشی وشی وشیں ورگ، رمضان ءَ انسان ءِ فطرت کی آئی دل طلبگار بیت کہ من بوری وشیں وشیں، دست کے نرسی چی بکن، دست کے نرسی چون بکن۔ یقین بکن، اللہ رسول صلی اللہ علیہ وسلم منا ترا تعلیم نہ داتا۔ واجہ فرمائے، ومن سقى صائما، ہر کہ روچگ داری ءِ تنا ببارت، یعنی ہر آپ بوارینیت، سقاه الله من حوضي، اللہ را حوض کوثر جو منی حوض چمودا چی وارینی، لا يظمأ حتى يدخل الجنة، تنگ نبی پدا تک جنت داخل ببیت۔ اللہ رسول فرمائے، وتی دستانی گمارا حوض کوثر آپ وارینی۔ واجہ فرمائے، کسی کہ روچگ دارے تنا ببارت، تو عام آپ ءِ ثواب انت، گڑا تو چی شے شربتانی چی ثواب بیت؟ تو روچگ داری مردمانی قابلیت، قدر، استعداد، آنی عزت و احترام منا ترا کنگی منی عزیزاں۔ عزت و احترام ہما ٹیما ممکن ہے کہ من تو آہانا بھی بسمجھے کہ میں وڑی انسانا، اے رمضان مارشت مائیں، مارگے مائیں، من بھی گژنگوں، آ بھی گژنگیں، منا است، آرا نیست، لہذا بہتریں کہ ما آرا انچیں وڑیا بدی کس چہ کس سہی مبی، راستیں دستا بدے، چپیں دست تک سہی مبی۔ تو بہرحال وقت اجازت نہ دیگا، دعا بکنیت کہ اللہ پاک مار و شمارا اے چند جو عرض و معروضات کوتاں اشانی سرا عمل توفیق بداں، و دعا کن اللہ پاک میں رمضان یک بہترین وڑیا مار و شمارا نصیب بکن۔ اور دعا کنیت میں مدارس اسلامی، مدرسہ اسلامی القرآن دوستانی واسطہ، عبداللطیف جان، عبداللہ جان، اللہ اشانا کامیاب فرمائنات۔ جہانزیب پنجگوری، ابو مظہر صدیق خارانی، اللہ درساں آباد کام فرمائنات۔ گلشیر حبیب بلیدی، عطا شاد، محمد رحیم، شاکر جلالی، نذیر احمد، اللہ شاہ آباد کام فرمائنات۔ دعا بکنیں مخیر حضرات معاونین، اللہ آباد کام فرمائنات۔ جملہ مشکلات پریشانی دور فرمائنات۔ آنانی چوک نماز صاحب خڑاسگانی سجا پریشانی اللہ دور فرمائنات۔ بھائی عبدالرحمن اللہ پاک جنت فردوس نصیب فرمائنات۔ آئی اہل خانہ اللہ پاک آباد کام فرمائنات۔ دعا کنیں ہرچی گوشداروک اللہ نا دین دنیا راچوی ترقی عطا فرمائنت۔ اور میں ذگری برادری یار اللہ ہدایت نصیب فرمائنت۔ دعا بکنت کہ اللہ پاک فلسطین مدد فرمائنا، حماس مجاہدین مدد فرمائنا، اللہ پاک اسرائیل ہر نشان عبرت جوڑ فرمائنا۔ دعا کن اللہ پاک میں مریضان شفا بداں، ہر کا پریشان اللہ درسنی پریشانی دور فرمائنا۔ چمے دچی موتی بیان اختتام کی، وما علینا الا البلاغ۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔